تئی دیم چہ پینائل ایرے۔ تو نوں پیرے ایرے، تو بلے رشتہ یو تئی واسطہ کیت، ترا کریم می جنے، تو کم اسپیت بے۔ ہاں، من راضی، من ہمے واسطہ تئی گوما اتکگاں، تو کریم می دروگا من دیم سیاہ سیاہ۔ بیا گڑا روے زورے۔ بیا تینا بارے کریم می اشی گوشینا۔ تو برات اشی اچھی کریم می بدے کہ اشی دروچ توکا وچ بچمکینے۔ اشی ء دیم ء چہ پینائل ایرے، نہ اشی واسطہ رشتہ ء کیت۔ اشی واسطہ رشتہ جن نیت، نوں پیریں ڈگرے بلائیں۔ اچھا، اے چیز ء واسطہ پریشان مبو، یا نوکیں ارجنٹ کریمے ہستیں، اے تقریباً دو روچ توکا تئی سیاہی ء داگ ماگ ء ٹپ مپ ء سجاں گار کن۔ و دگہ یک چیزے ہستیں اشی، اے یک صابون نے، اشی ٹپ ء واسطہ، اسپیتی ء واسطہ بالکل لاجواب ہے۔ اے چیز واسطہ انشاءاللہ ہچ پریشان، سہ روچ توکا تو فرق گندے۔ صحیح نا، پیسرا صابون ء زور، دیمی مشور، صحیح مانا وشکاں، صحیح نا، اے پدا کریم ء بجن، وائٹنگ کریم ء۔ اے دانگا ٹپاں بالکل چمکے، دو روچ توکا گارنٹی من ترا دیں۔ ہاں، نوں گڑا شر ایں، نوں سرکاری ملازم اشی واسطہ رشتہ واسطہ نیا ون نیا۔ نوں من زینب چو ناچ کنے، نوں ماشاءاللہ 14 ماہے کا روک بی۔ میں زینب جان، نوں ہرچ ملازمے کہتے سرکاری ملازم گوشی ما، اے دکاندار گوشی ما، درست کاں سیری مردم۔ ماہیگ روک بچو۔ ایشانی زر چچو کشن زر مارا بگوش ما ترا دینے۔ اچھا، ریٹ ء ہچ پریشان مہ بئے۔ کریم ء قیمت 200 روپیہ کریم ء بدیے، 100 روپیہ صابون۔ انشاءاللہ اے چیز ء ہچ پریشان مہ بئے۔ زبردست۔ 300 روپیہ؟ اے دیم واسطہ ما ہزاروں خرچہ کتا، یسکی نہ بوتا۔ 300 کلدار گڑا شر۔ بچو تئی گڑا 300 روپیہ۔ بس انشاءاللہ تو زانے سہ روچ توکا انشاءاللہ تو فرق گندے۔ شر، بس کہ تو پدا واپس نہ، نہ، ذمہ دار، ذمہ دار، انشاءاللہ تو آٹی وا کایا میں دیکھو انشاءاللہ۔ شر۔ پھر جانا۔ کجی شکور جان، بچار، کجی بیا شکور جان بیا۔ کجی شکور جان، بچاری میں زینب جان، ماشاءاللہ، 14 ماہ روکے۔ شکور جان، ہمے والا رشتہ یتکا۔ ماشاءاللہ، شریں بچکے، کاری و شر، ماشاءاللہ، تنکئی و شر۔ شریں زینب جان، جان مردے راست دشتارے، ماشاءاللہ۔ عبرت باز باز مہربانی، تو میں مسئلہ حل کو۔ شپ ماشاءاللہ، چونو شر شریں۔ من ترا چی گو، موتی گپ گپ کتا، من ترا چی گو، اے کریم ء جنے، انشاءاللہ تو فرق گندے۔ صحیح نہ، شما باز باز مہربانی، شما واپس پدا اتکے، انشاءاللہ بچارے ماشاءاللہ۔ صحیح نہ، کریم ء شما بگندے، انگا دو انگا لہتے مردم انگا ہستن، لہتے جنین انچی ہستن، شما زیادی کہ بیار تکو میں بوشے اے دکان یک نمبر چیز رسی۔ صحیح نہ، اے چیز انشاءاللہ ما دو نمبر کاروبار نہ کریں، ما کاریں چیز یک نمبر کار۔ السلام علیکم سنگتاں، ہر کجائے سلامت باتے۔ مرچی ما اتکگیں شکور صاحب ءِ دکان ءَ۔ شما ہمے شارٹ فلم چارت، شمارا چون لگت، دوست بو یا نبو، مارا الم کمنٹ توکا بگوشے۔ مرچی مارا لوٹارتا شکور صاحب ءَ وتی دکان ءَ، مارا عزت بخشاتگی۔ ما لک منت گرے شکور صاحب ءِ کہ مارا لوٹارینتگی اور ما اتکگیں۔ اور نوں ہمیشہ شکور صاحب ءِ دکان ءَ شمارا ما لہتے چیز پیش داریں اور ایشاں غور بکنے بچارتے۔ اور ایشاں شمئے دیما ہاں ماشاءاللہ شریں شریں چیزاں، ادا ہر چی دستیاب ہیں، جنینی چیز اور مردینی چیز، ہر چیز دستیاب ہے اور الم بیائے تا وزٹ بکنے۔ اللہ ءِ میارے، چاران کنے چیزاں۔